الحمد لله الذي جعل قلوب أوليائه أوعية لآياته البينات وسلمها لهم من غواشم الشبهات والشهوات وسائر الظلمات. أحمده سبحانه وهو ذو الجلال والإكرام والمنن المترادفات والنعم السابغات، وأشهد أن لا إله إلا الله له الخلق والأمر والأقدار النافذات، وأشهد أن محمدا عبده ورسوله وخليله المصطفى من فوق 7 سماوات، صلى الله وسلم عليه وصحبه صلوات غاديات رائحات، وسلم تسليما كثيرا دائم الخيرات موفور البركات. أما بعد، فاتقوا الله واستحيوا من الله حق الحياء. الله جل وعلا دارا الله شرما. أيها المسلمون، إن في الدنيا جنة من لم يدخلها لم يدخل الجنة الآخرة. دنيا مازي إن جنة أسد زيانا نغلي لي آخرة الجنة تقولنا هاري إيمان الدوارا قولي ليو إبار منزلة إبار كوشي إبار نعمة خمبو ينكي هذه الجنة المعجلة. الله رمزي دنيا مازي دي بودي جنة ينكي خويبرنا جنة الأعمال القلبية قلبر عمال إدبوتوري الله رسينون كوشي آن مناجات لوي الله قريبوي اطمینانوی خضوع گری الله را دهرای الله رکا اشاره کن قلب را فارغ گران الله را ادار الله را تعظیم الله را محبت الله را رضامندی هر سی سر منتورا کن تلی ایمانر مذهب هیبا قلب مزی یقین ایبو هدایت توفیق رکا زیفری با قلبتیم بگون دلوی بودی زودی توار قلب تیار گجدولی قلب سلیم بانه فجدولی. معاملات القلبية الفاضلة الشريفة لا تستقر. قلب ما زي معاملات بلا هاتو بودي توار قلب زودي سالم آفات تو مصيبت تو كبير عجب بغي حقد حزرت شحناء عداوتي تزدي فاقي دولي. ذلكم القلب السليم زي قلب حاصل قريب الله زباد آخرة تواديه ترى دنيا ولا نازة ترى غفلة تفجي. ليس في الدنيا لذة ولا نعيم. دنيا ما زي إن دل ما زان دل نعمتناي قلب بالا ونطورو صدر سينا سلامت ربري سينان محبت راكن خمر توفيقا. هل العيش في الحقيقة حقيقة زندگي دي زر قلب سليمي. الله سبحانه وتعالى إبراهيم خليل عليه السلام تعريف قجي سلامتي قلمان الدوارا وإن من شيعته لإبراهيم إذ جاء ربه بقلب سليم. الله سبحانه وتعالى إبراهيم عليه السلام بابتك إلا من أتى الله بقلب سليم. قلب سليم شركة تو سلامت عداوتي تو حزرت تو بخيلت تو كبيرت تو دنيا رادرت تو دنيا بارابانا نطوارو فسلم سلام قلب سلامتي مزي هر آفت بلا زيان الدوار الله تو دوره غرينت تو دوره. وسلم من كل شبهة شك شبه شهوت این تو دورتا کے اراده مرادی دے الله رضا مندی الله تو دوره گره دیم بگونو تو دوره ایبوی دے قلب سلیم ایبا دنیا جنتت برزخی جنتت آخرت جنتت بهذا القلب اندی لقلب والا ایبا ایتارا قومین وصلبو دے قلب زترا قلب سلیم نا إترى نيرشم ما زتاكي. سفيان بن دينار رحمه الله تعالى خدي لأبي بشير زتراني كي علي بن أبي طالب الأصحاب أخبرني عن أعمال من كان قبلنا. أرى راجعشل دي ترى كنا خبر بينغرسي هاد كانوا يعملون يسيرا إترى خم قدتو أجر بشفايتهم كيا ذي سلامة صدورهم إترى صدر سینا سلامتی تشیل دیت الله ارزن رکا هن حضرت نرایتون
ما أعظم سلامة الصدر قلب صاف بالا إترارك دلوي فضيلة على قبول آنر سير بيت يدي وصل آنر كامياب آنر يعني كافي جنة والر بوتوي بودي علامتي بودي ونزعنا ما في صدورهم من غل إترار دلم مازي هنا حضرت نتايبو الزن أرزن لي دلوي بودي كوشي لي يوري رسول الله عليه وآله وسلم هد جنة تقولي بودي فويلا إترار چهرا سدود الناس سند الله فور يار بعد عبودي ترى فور ترى عند الله কিন্তু তারার কলব হনো হযরত নাই হনো আদাওতি নাই আদরমা আলাল মার ইনসানের বেশি নুকসান করি বদি কিয়ে জাহিরি সুন্দর কলব খারাপ জুবান মিডা কিন্তু খামম মাঝে জখরফা গজ্জা বানাওটি هل يورثه الرفعة والقبول يعني هو سليبوني يعني قبوليبوني زيانر باطن دي اسي شندر نو حسن البصري رحمه الله دي علم دو كسيم الكسيم ويدي قلب العلم زيان نكي فايدة نفا ولا ارك كسيم زبان العلم زي زبان العلم يبارور حجة بودي يبارور الدليل بني بودي قيامة الدين وهل القلب السليم إبراهيم خليل الله تعالى قلب شريك التوفاق عند الله محمد عليه الصلاة والسلام قلب خنوز زن الله بدلانه له نزل نفس الله خنوز زن تو بدلانه له زودي الله حرمة رتي ساري قل لي توي برسا زلي القلب السليم أبو بكر الصديق زتت غلطي عمر لير عمرت مفسار هذا خوب الله يغفر الله لك يا أبا بكر سبحان الله سعد بن الربيع زتت عبد الرحمن بن عوف اللي باي ميلادي كان هذا عار مع الضغط والله عار موتو سايره وقاتوي فسنقول لي براعي ساري دي عدة فريبادة بيأجر خند الله كان هي بارك الله لك في أهلك ومالك عبد الرحمن بن عوف توار برخد دوك توار مال توار فوين سندري آري رصد هذا وبازارار سبحان الله القلب السليم زينب بنت جحش رسول الله عليه وآله وسلم أربو عائشة رضي الله عنها تعالى هدي رسول الله عليه وآله وسلم زينب بنت جحش سوال قجي كير بابتي عائشة بابتي تو كسو هوي فارون قصة الإفكار بابتي هذا الله رد آري حفاظت قرو كار صغوري آر خانوري مين كسو هوي نفارم والله ما علمت إلا خيرا أي عائشة بابتي خير بعدها الخرف نوفني سبحان الله فعصمها الله بالورع قلب زتت سلامتي تاكي الله رمزي باري حفاظت قري باسا وأنصاري بي صحابي سبحان الله رسول الله عليه وآله وسلم هده مانوشي درزتو قولت ديا مانوشي با جنة والا امتو دي متو عبد الله بن عمرو بن العاص تاي برگرم مزي دو تين دين تاي سي ساده هنا هم আর জনতর বেশ গরদ দে দেখানা যায় এবারে হদ্দি তোমার আল্লাহ নবী বশারত দি আলাইহিস সালাতু ওয়াসসালাম তুমি কি হামগর তুমি দেখো ন হামগর দাই দে নদী হিলাম হদ্দি তুমি যে দূর দেখো দূর কিন্তু আই লা আজিদু ফি নফসি লি আহাদ মিন আল মুসলিমিন গিশা আই খনগ মুসলমান আল্লাহ দিলাম মাঝি হযরত আদাওতি গশ হিকদ নরাকি আল্লাহর মাঝে হনজন নিয়ামত দিয়ে দিয়ান আল্লাহ হযরত নারাকি আব্দুল্লাহ রাদিয়াল্লাহু আনহু তাআলা হাদি التي بلغت بك يعني الدوارة وصل فجدي زيانك اراد ازي هي التي لا نطيق ارنا فرير والله بندو الاحوال رجال ونساء صدقوا واخلصوا دينهم لله الله بليري خالص بري هم گجي قلب رفاق گجي حضرت تو دشمني تو بخيل تو اترا جنة رك وصليه دنيا تايتتوتي اترا نعمت فيه جنة النعمت شانتي كوشي فيه دنيا تايتتوتي آخرة الجنة ولا عجب فأهل القلوب السليمة
قلب যে তারার সেলিম হুম আহনা নাসি আইশা তারা বেশি শান্তি বেশি খুশি ইতারার দিমাগ আরাম মাঝে তারার হালত বালাম মাঝে পেরেশানি তু দূরে বাফা চিন্তা তু দূরে হনো ফরবানগরে জিন্দিল্লা দুনিয়া সিসি তারা তু ফৌত বুক ইতারার হায়াত মাঝে তঙ্গিন ওয়াইয়ে ولا وأحسنهم صفاءهم سوء مقالة ولا ينقص عليهم صفاءهم إترى كوشي أسدين نوزاغوي إترى فرشاني النتا كيا إترى سادي الله تبارك وتعالى النصيب قد جعلوه كل همهم غاية مقصدهم إترى آخر مقصد إترى العشاء الله رضا مندي الله ركوشي الله رزيان ديان ليري بكوشي فهم صفوة العالم ترى إذا بشبني آدمر ليس العيش إلا عيشهم يعني إذا شانتر زندي يعني إذا نعمة الله جل وعلا راري ترد الله زندي قريب الله توفيق دوك معالجة أدواء القلوب بشدة تلي أردت قلبر بيارا مري شدة الساتع علاج قراهري نفسري شيطاني زين كيد مزدوكت فلا إينا توارا توڑا ہو رہی نجاتے دے نفسر زین فارینی بالا زوری گوری اُلڈا گرا ہو رہی وہ نفس امارار داوئی دیان دابوئی دیان کم لہو فی الناس من صریع خدوم من شربت دل بیار اما سے نفسر بیار اما ليدفع العبد المكر الإبليسي والكيد الشيطاني تل الشيطان اور كيدتو مكرتو بالا زوری باتو کوشش کرا ہو رہی بشا بشي کوشش کرا ہو رہی وإذا آنس العبد في نفسه شيئا من هذه المكدرات لسلامة القلب فليعالجها نفس سمز خنون دل بيارام لي يبتو دكتور دل علاج قرات تاوري بيارام كيان ساوري وعلاج كيان ساوري وحكمة الساتي نفس سمز كبير زودي الشدو لي أعظم الأدواء السالبة بشبر بياراميان يعني نر دفاع قراهري إنسان حقير ديان إنسان هنون نفا نقصان دي نفردي زيدون نعمتي بارك كاشي إن بيقون زي بوغوي إن الله رد دي الله رسالين لو زيغو هرير تولي نعمتي نور تو مالك نو زين شروع تيو نوفا إن هميشة تايبو دي نور تمارا تمازنو إنسان هدي بقنزور والجهل والظلم رأى كل ذلك محيطا به إنسان خوي فردي بكمزور ديان لم يجد لنفسه مخلصا فالقلب خرب زيد طد بأرامين تفري زيبوي قلب خراب ما زفوس زيبوي نفسه دي بظلم قرو يا أمارة بالسوء والسير طويل السلام با حساب خطرة تلعارت نفسر علاج قراه ريبوي الله سبحانه وتعالى آراري بالا غندوك آرار حالتو رتقروك باشري زدون امراء وزراء ترار مسلمان اور دشر صلاح الله تراري الله سبحانه وتعالى توفيق دوك الله جل وعلا عرب قنري الله ركا فردوك الله سبحانه وتعالى تمام كمزور مسلمان تراري نصرت قرو او الله توي مستضعفين كمزور ترار سات دو آرار رحمة ارزر نازل قرو آرار قلوب رفاق قرو اللهم طهر قلوبنا من كل خلق لا يرضيك زيدون بد أخلاق يا سيبك قنطو يا الله آرار حفاظ قرو اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين.